شخصيتين بداخل راسي خلن عقلي يدخل شك، نصف الاول الزعيم، نصف الثاني Mister Fake. حاير بيمن فكري، صدق صعب اتحكم بالقرار. ما اريد اطول اكثر، اترك لهم الحوار. الزعيم انا سويتك، انا اللي خليتك تصير. انا نصفك الخلوق عكس نصفك الحقير. اللي يحبك يعني مني لان قنعه انت خير. ابقى ظل اسمع كلامي غير عوف ولا تحير. بالاخلاق اصعد مراتب حتى ناسك تحتويك، حتى ما حد ينسى فضلك او يفكر ينطبيك. اعفو عن اللي يخونك حتى باكر اعفو عنك. ما اسب اللي يسبك او اسمع كلمه منك. الاساس بنصفه صارح، ما اكذب او اخون، عكس نصفك المراي اللي يفخر بالجنون. شنو خير اللي جنيته كله مني مهما صار، ولا Mister Fake يحكمك يعني فاتك القطار. يا قطار اللي يفوته هي دنيا لو محطه، نصفك انت يصير باسمي راس براسك لو حطه. احنا في قرن العشرين وانت تحارب بالاخلاق، هي الدنيا مثل الفرسه تمشي ضربا بالنفاق. خلك انت في اخلاقك، خلى علمه هسه درسي. النهار اقضي حرام والليالي اقضيها جنسي. عادي تسكر من تضوج حتى تنسى المواجع، واقول لك شغله اسهل وحده قاصر لو تضاجع. وتفكر ان تبوق بليله من اهلك وتطفر، او تخونك من تحبك هسه حقك انت تكفر. كذب اكثر من منافق حاول يدعي النبوه، لو يوقفك الزعيم قل له اطلع هي قوه. شخصيتين بداخل راسي خلن عقلي يدخل شك، نصف.